الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله المجتبى وأصحابه الأتقياء ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأحبابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين قال الله تبارك وتعالى في مقام آخر وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق قال النبي صلى الله عليه وسلم بني الإسلام على 5 أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمام آباب ایک مرتبہ نماز والا درود شریف آواز بلند پڑھ لیں. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. میرے انتہائی واجب الاحترام برادران اسلام، دوستوں، بزرگوں، بھائیوں، اسلامی مہینوں کے اعتبار سے یہ ذی القعدہ کا مہینہ اور اس مہینے کو قرآن و حدیث کی روشنی میں محترم مہینہ کہا گیا. اور اس مہینے کی اہمیت کا اندازہ آپ اس سے بھی لگا سکتے ہیں کہ یہ مہینہ 2 عیدوں کے درمیان میں ہے. عید الفطر اور عید الاضحیٰ دونوں کے درمیان والا مہینہ وہ ذی القعدہ. اور اس مہینے کو یہ بھی اہمیت اور فضیلت حاصل ہے کہ اس مہینے میں حجاج کرام جو حج بیت اللہ کی سعادت حاصل کرنا چاہتے ہیں وہ اسی مہینے میں رخت سفر باندھتے ہیں. تو اسی مناسبت سے آج کے مختصر سے خطبہ میں حج کے حوالے سے چند گزارشات عرض کروں گا اور اگلا جمعہ پھر قربانی کے متعلق